هتي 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 بيهه هتي هيڏي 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 ٿي بيهه هيڏي هيڏي ٿورو ٿي بيهه ڪرونا چيڪ ڪرڻ ڏي. هل صحيح آن صحيح آن ويهه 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 هتي ويهه. ڊاڪٽر صاحب ڪرونا چيڪ منهنجون اکيون ڪڍي ڇڏيو اٿئي ڪرونا چيڪ ٿيندو آ پيو ائين يار ڊاڪٽر صاحب طبيعت خراب ٿي پيو تمام گهڻو خراب آ تمام گهڻو. دست هن الٽيون هن ڇا مسئلو آ. بابا طبيعت خراب ٿي پيو تمام گهڻو. هل ٿورو هي منهن مٿي ڪر. اڙي هي ڇا پيو ڪرين نڀاڳا. بابا هي علاج ٿو ڪري بيهه ڀلا بيهه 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 مان هيڏو دوربني هڻي ڏسان ائين تون جيڪو آهي نه نئون ماڻهو آهو ڪڏهن توهان علاج ڪرايو کنگهه آهستي کنگهه آهستي ڌپ ڪري ڇڏ ٿي صفا. ڊاڪٽر صاحب ڇا حرج آ بابا هاڻي ٻڌاء سهي بيماري ڪهڙي آ. نٽ ڍلا آهن. اڙي هي ڇا پيو ڪري بابا هي ڇا پيو ڪري. ٻه ٽي ڪيل هڻڻا پوندا هتي جيڪو آهي نه نٽن جو جيڪو آهي نه لوز ٿيل آهن جڳهه. ڊاڪٽر صاحب هي ڇا پيا ڪيو نه بابا مان وڃان ٿو. ويهه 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 فيس ڪڍ پهريون 500 رپيا. وڃان ٿو ائين وڃان ٿو ڄڻ مارڪر سان هيڏي اچ اچي چاڻ. ڊاڪٽر صاحب هي ڇا ڪيو اٿئي توهان علاج ڪيو نه هي بابا ڇا هي آهي. رجسٽريشن آ هي مئلن جا جيڪي آهن ٻي پرچي لکي ڏئي هي 7 ميٽر جيڪو آ اڇو ڪپڙو ورتيون وڃجانء. ڇو؟ اڙي بابا باقي ڇا ڀلا ائين پوريندا ڇا؟ مان مري ويندس. ٻيو ڇا بچندئي؟ هي باقي بنديون ائين ڀريون پيون هن جيڪي مون وٽ آيا آهن اڄ ڏينهن تائين زنده نه موٽيا آهن. ڊاڪٽر صاحب توهان علاج ڪيو ٿا يا ماڻهو ماريو ٿا؟ بابا ٺرڪي ڊاڪٽر ائين نه هوندا آهن ٻيو ڪاسائي ڊاڪٽر باقي ائين سڏيندا آهن هي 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 ڏسان هي علاج ڪرڻ وارا اسان وٽ اوزار به اهڙا آهن هي ڏس هي ڏس ائين باقي اسان کي عطائي ڊاڪٽر چوندا آهن جيڪو آهي ڪاسائي ڊاڪٽر. ڊاڪٽر صاحب هي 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 سامان هٿ نه لاء اوزارن کي هيڏي نٽ نه گهٽيائين وري اهي نڪن وارا. ڊاڪٽر صاحب هي هي سڀ ڇا آهي؟ بي بي تون ٻاهر وڃي گند ڪندين مان کي خبر آ. ڇو ڇو ڊاڪٽر ڇا مسئلو آ ڇا ڪندين کي؟ ڊاڪٽر مان کي ٿيلهي ناهي هڻڻو ڊاڪٽر مان ٿيلهي نه لوائيندم بابا. ٿيلهي ڪونه ٿو هڻان بيهه تون بيهه. ڊاڪٽر مان انجيڪشن نه هڻندومانء. منهن بند ڪر ڙي. وو اتي هاڻي هاڻي چپ ڪيون ٻاهر وڃ هليو هڪ فيس ڪونه ڏنو اٿئي ٻاهرين کي نه ٻڌائجان ڪجهه به هل هاڻي هل هل. ٿپ ڪڍي ڊاڪٽر شهاب ڊاڪٽر شهاب خدا جي مهرباني پئسا ڏنو ڪونه ڪامريڊ آهيون ڪامريڊ آهيون ائين مفت ۾ علاج.